غلال صبح چل کائی نات ملا صبح رسول اللہ سیلوس حد خبر بلا آئی لگ از غسل اخ نظر بلا یہ لگ اللہ رائلا برز میم چسب آموت تھتلوم چس پتھر بلا آئی لگیو اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ عزب دی دیدار آسو وندے پاتن بسر بلا یہ لگیو اللہ کباب نبیو خود کر کم آسر بلا آئی لگیو اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب زر زر غنی غنی مزر بلا آئی لگیو اللہ اونچا پڑھی شریف دلس گچی کم ناظر بلا آئی لگیو اللہ صلی اللہ علیہ رسول اللہ یا حبیب اللہ اللہ تک زد سر پھرا آسمان چار کر بلا آئی لگیو اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ولما اراد اللہ تعالی رحمان خوش گوت میویز پان رحمان خوش گوت میویز جری کور نئی تمی فرمان جری دبن جبریل رحمت پوش وترا جبریل رحمت کیا آمین شوب ون محمد زا واللہ صلی اللہ
صلی اللہ علیہ وسلم تاز کنن گیا ہی کتھا میانی عزیزا اللہ رب العزتن کری خوشمی تین کلن دی نبی سرین گلاب لب آئی چشی ہٹس روپیس دون ہاتھن ڈیکوریشن لاگنس بیٹھل اللہ تان پیون رٹن میانی جوان چھ پیون نہ جانے کم کم کس بوزنے آدھے امیز گئی نیچی سنجز خان رس بیٹھل گاڑن پانچن ساسن مال گنڈنی مبارک اس گئی نبی سن ولادت خوشی مز پنی گلی سجاؤنی مبارک پوشور شن خاکو کائنات پوشور شن خاکو کائنات حور آسوان وار رات رات حور آسوان وار بناز محمد لگی بازر درا محمد لگی آمین شبون محمد زاو اللہ بڑی پر بڑی رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ عزیز و نعمت رحم فرما و خرت الاسرۃ الاسنا علی الوجوہ یل پائی بڑ نبی علیہ السلام خدائن سیدہ آمینہ زدہ کرنا اللہ امدو چن پتل کھانن منز کا پتلی کھڑا در سوری پتل آئی بچو سارے کنی آئی اللہ کنین خنج مجسما یہ مائی سوری بچو زمین اسلائی پر زنا جی کوٹے یت بند اسم زنا محبتن پر جو سوری فرماون ریتی رواج استاد مامون اس کفار مگن یہ مجھے کس پہاڑی پیٹن اگیس بڑیس پتلس گسن تواب کرنی وری اس مجھے گدو آج دوشی دفاقن سوئی دو مگر آج جو سیدہ آمین آس کرمتن پروردگار سو نبی عطا یسی من پتلن پھڑاونیا اللہ اللہ میانی جواب کفرس شرکس رخصت گو کفرس شرکس بڑھون اس قیامت نورک پر تو پیو یا مت نورک اللہ کری نئی منغادم تمی بود خانائی آو جانانائی عربی استاغان آو جانانائی عربی استاغان آو جانانائی زاو جانانائی آو جانانائی اللہ آو جانا لئی بلوران نور گہت روانی آو جانا لئی اللہ خلقس فلقس گوش دیا نئی آو جانا عزیزوں میں نو بزرگوں و تباشر خوش المشارق والمغارب و دوہ بغل بحریہ اللہ عزیزوں آ مشرق اسمز آواز مغرب اسمز آواز مشرق ایک جانوری لی بوزان یم گئی مغرب کے جانورن سمندری
سمندری جاناوار سمندر چاڑ گئی مغرب کن جاناوار مغرب چن گاڑ دپن ہو مشرق جو گاڑو تھی کیا کرنے آئو دپن یہ مونا تو آئو مبارک کرنے زاؤ محمد رسول اللہ آؤ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم عزیزو سارے خبر گئی بند اکی خبر اس دوشی اکی کھوڑیا کئی اور اکی اور شنونی طرف نہ گیا آواز گزن جا محمد جا محمد اللہ عرش کی آگ کر احسان عرش کی آگ کر احسان یہ محسوس ایسی کر یتر جانا یہ محسوس ایسی کن صبح کما آمن شب و بڑھا یہ بان آم صبح کما آمن محمد آمن شب و محمد سون گم خار محبوب رب سند سون غم خار زاویل پیور خیر بن سب زار زاویل پیور خیر بن سب اللہ پرزلون آفتا نن یہ لیندر آمنس اللہ محمد رزلون آفتا نن یہ لیندر آمنس محمد اللہ صلی اللہ علیہ یا بڑے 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 فرماون یتیو تن کے صاحب مولود برزنی فرماون ولای جب خبری کل خبرن کبھی تپن یست خبر دیون ول اسنا ہم تو کوئی کو خبر ایشس نہیں دی جو میں کو سری انس خبر گشنا اسی مز دیون اشن خبر ایم کے دے اچھا وجہ اسی نور نازل گونا ایم جنات اشنا کہینن خبر دیوان اس کی دو ایم اوڈ جواب ہی کر آج واپس لوٹ جاؤ کیا اس ان آج کے اکی خبر کائنات بوزنا ہوں نبی آؤ نبی آؤ نبی آؤ نبی آؤ نبی آؤ نبی آؤ پکا خوشی کری کری سمندر سہارا نبی آؤ نبی آؤ تھی لگ مقابل اللہ عرش فرش آسمان لوگ زمین سے منائے زمین لوگ تھی لگ مقابل عرش فرش مطلب عرشی
چاہیں کو تھوت سمے آستا ہے بس کیا ہے مگر آستا منس نہ آز ون بوجو کیا ہے تیتھی لوگ مقابل عرشس فرشس منس عرشو شاسن تابین فرشس مگر یتھی آمین سوت رسول خدا زاب نبی آو نبی نبی آو نبی پکا خوشی کری کے سمندر سہرا نبی آو نبی خبر خبر تکلیف تکلیف الٹی کئی وغیرہ کا علامتی گئی نمودار چلگی پتا میں چھو پروردگاری عالمین محبوب مختار جد میں چھو خدای نبی مختار جد مد میں چھو پروردگار نبی انقل سردار جد مد امت کم خار جد مد محبوب پروردگار جد مد برا گوشہ سوار جد مد نانا چلو کوئی نہ تکلیف ہے آمینہ اصل وجہ چھتا چھوئی رحمی مبارک اسم رحمت للعالمین نتاشا تکلیف لوگ ایم بغرو یہ رحمت گڑ پنی ما سارنی ماجن کو تکلیف مگر چن یل چ رحمت العالمین سے تکلیف لگی تیل کیا فائدہ اللہ ماجی یل تکلیف تو تیل کیا فائدہ رحمت دبا رحمت بغراو ول بغرا ایتی پٹ رحمت جس موئی چن تکلیف ہائے ہائے دبا امینہ وں کیا دبنس اے امینہ جانور خوشی گئی عرب جانور خوشی گئی عربی زبان آئی تم بولا نہیں آؤ جانا عربی اللہ صلی اللہ علیہ یا رسول وارن سب زر پانی وارن سب زر فیور جوین آبی روانی اد فیور جوین آبی روانی آو جانان اللہ آو جانان عربی جانا
أمس أيامنا سميه أمس كرجنا أمس كرجنا ناز كارس كيانا دبن أيامنا یہ عام بچہ امس پہ یہ ناو کر امس خدا تتی کرن پی نا باپ سی پیغام رب سن امس ناو کر امس خدا کر سی کرس کیا دپن عیدا مدد یتھے تھن پی تولد گچھ محمد گمن گم خار چھم بس ٹوٹ مخم آئے اچھن شہجار چھم بس ٹوٹ مخم اچن ساری نبی تند سی چنڈس تین قیامت کے دور دپن سردار چھم بس ٹوٹ محمد چکیا گم سر فرازس پلس رات دیوانی تار چھمبس ٹوٹ محمد اللہ یمن ساری نبی یمن ساری پننی تراون پگا تجی تمن گم خار چھمبس ٹوٹ محمد عزیزو تو ون عاشقن محمد بس محمد میون ارما بکیا زانی تی کیا گو دین و ایمان دوبن یہی دھگ پوشنم یس چھم یہ دل پدوین تن مسلمان یوس نا مسلمان عرش کی آگن کر احسان ایم سوز اس کن یت جانا یہ باوانا سبق وا مگر اب سنیے دس آمین ایم سکر جناو تھن یلی پیو رب سند مخبو تھن یلی پیو رب سند مخبو کائنا دستم ناجن شو کائنا دستم ناجن محمد حت آو تو رینا آمین شب محمد حت آو تو رینا آمین شب محمد دا اللہ یہ باوان آو صبح چون سائے دبوس آز کرچ نبیا سون پائے آز کرچ نبیا سون پائے یمن میلاد والن دل چہلا آمین شب محمد بولیے آمین شب محمد واللہ سرفراز غم کیا جے چھوئیچ درد سرفراز غم کیا جے چھوئیچ درد ہر مشکل خوش روز آگ سن میلاد آمین شب محمد
اتیا آئی عرش اتیا آئی عرش مجید کس آگ سنس اللہ حکمس مطابق ست ساس ملک سیدنا جبریل امین علیہ السلام ڈیوٹی تھا گسا پر زمین کعب کس چھتس پٹ لہرا اجڑ اللہ یتین کے مغربس مت لہرا اجنڈ مشرقس مت لہرا اجنڈ پت نا یزن واپس پت گز گت کرج خجر یا ملا پت گز گت کرج خجر یا ملا اللہ اللہ میں نوجوان دپن مولا گت کیا جی کرس اپنا دی